الحمد لله اخي. انا عندي سؤال. انت كيمني. ايش دخلك في الجزائر والمغرب؟ اسمح لي، خليني نتكلم. انت يمني جاي من الجزيرة العربيه، من جنوب الجزيرة العربيه، من قارة اسيا، جاي الى هذه المنطقة شمال افريقيا، قاعد داير البت تاعك 24 ساعة على 24 ساعه، الجزائر الجزائر الجزائر. ما دام هذه الجزائر، اسمح لي، ما دام هذه الجزائر انتم تشوفوا فيها صغيرة ومستحقينها وشعبها سباب ومشي مربي ورئيس تاعهم مشي مربي، فعلاش دايرها في راسك 24 ساعة على 24 ساعه؟ روح الها في مشاكل بلدك اليمن، فيه 60 الف مشكله. بلدك فيه مشكل الحوثي ومشكل حضرموت ومشكل تاع الجنوب، الانفصال الجنوب، وفيه مشكل الامارات ومشكل ال سعود. روح حل مشاكل بلادك. ايش دخلك في المنطقة هذه شمال افريقيا؟ ايش دخلكم هنا؟ انتم قاعدين جايين ديروا في الفتن. المغاربه، الشعب المغربي يبقى جيراننا، يجي اليوم ان شاء الله ونتصالحوا معاهم. انت ايش دخلك؟ ايش دخلك؟ قول لي ايش دخلك؟ والله العظيم قاعد تدير في الفتن وما غادي تربح. شوف، خاسر مع الله سبحانه وتعالى وزيد خاسر مع الناس تلعن فيك. بتحطي نفسك في مواقف بايخة. عياشة لأمهم، والله العظيم طلعوا العياشة حق المغرب من أن يعني ناس في منتهى النتن، في منتهى القذارة، فيهم في دمهم هكذا يعني جينات الذل، جينات الانبطاح. خلاص، وثن معك، وثن فرحان، أمير المؤمنين وثن، جالس تلمع له. يا أخي هو بني آدم، بني آدم، لا تكبره، لا تسجد له، لا تركع له، لا تعمل له هذا الحاجات التي لا ينبغي الا ان تكون لله، والركوع والسجود في الصلاة بس. وانتم لانكم منبطحين ولانكم يعني ما تحبوش الكرامه، ما تحبوش الحريه. تعرفوا ايش عكس الحرية؟ انتم عارفين، بس انا ما احب اذكرهاش. انتم فيكم هذا الذي هو عكس الحريه، ولو امطرت السماء حرية والله انتم ما تقبلوها، تعملوا مظلات كذا، ما تقبلوش الحرية ولا تعملوا حتى توصل اليكم قطره حرية هكذا، ما تحبوا. ما عندكمش الضمير، الضمير لا يحمي المغفلين. الضمير ما يستحملش المسؤولية.